ایہو مسلک قیامت تک چلدا رہسی۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ رب تعالیٰ کولوں دعا ہے، میکوں تہاکوں ہیں مذہب، ہیں مسلک دے اتے زندہ رکھے، ہیں مسلک دے اتے میݙا تہاݙا خاتمہ ایمان دے اتے تھیوے۔ آمین۔ تے محشر اچ جیں ویلے اٹھوں، حضور دا کلمہ تے درود و سلام پڑھدے۔ آمین، آمین، بے شک، سبحان اللہ۔ رب تعالیٰ جل مجدہ نے اپݨے محبوب علیہ السلام کوں کائنات دے اتے جلوہ گر کیتے۔ ساݙے واسطے رب دے بعد سب کجھ آمنہ دا لال۔ سبحان اللہ، بے شک، سبحان اللہ۔ رب دے بعد سب کجھ آمنہ دا لال، صلی اللہ علیہ وسلم۔ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم۔ بے شک، سبحان اللہ۔ کوئی شے گھنݨی ہے تے مصطفیٰ کولوں گھنسوں۔ سبحان اللہ۔ پنݨی ہے تے مصطفیٰ کولوں پنسوں۔ سبحان اللہ۔ ݙیسن تے آمنہ دا لال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب تعالیٰ جل جلالہ و عم نوالہ نے اپݨی ہر نعمت، اپݨا ہر انعام، اپݨی ہر دولت مصطفیٰ دے دامن وچ رکھ ݙتی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی حدیث پاک ہے، صحاح ستہ دی حدیثاں ݙیکھو، مطالعہ کرو، علماء کوں ملو، تہاکوں تاں سمجھ نہیں آوݨے حدیثاں۔ صحیح المسلک علماء دی صحبت اختیار کرو، اوندے اندر حدیثاں سجھ کولوں زیادہ چمکدیاں پئن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی سوہݨے صلی اللہ علیہ وسلم نے فرمائے، انما انا قاسم واللہ یعطی۔ فرمائے نے، میں تقسیم کرݨ والا ہاں تے ݙیندا مولا تعالیٰ ہے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ عطا کریندے، رب تعالیٰ میکوں ݙیندے، میں مصطفیٰ کوں جو عطا کریندے، میں اپݨے رب دی عطا کوں اوندے حکم دے مطابق بندے وچ ونڈینداں تے تقسیم کرینداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ معطی ہے، یعطی فرمائے نے، اللہ عطا کریندے۔ ول اڳوں مفعول دا ذکر نے فرمایا، ایہو مفعول دا ذکر نہ کرݨا، اے عطائے عام والے پاسے اشارہ ہے۔ ہک شے تے نہ ہی، دنیا دی ہر شے، ہر نعمت، سبحان اللہ۔ آخرت دی ہووے، بھاویں دنیا دی ہووے، اللہ مصطفیٰ کوں عطا کیتی ہے، مصطفیٰ کائنات تے تقسیم وچ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ والسلام دے بارے ایہو ایمان رکھیسیں، ایہو یقین رکھیسیں، ول تیݙا ایمان کامل تھیسی۔ بے شک، سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دنیا دیاں نعمتیں وی ونڈین، آخرت دیاں نعمتیں وی ونڈین۔ سبحان اللہ۔ تے حضور نے اپݨی عطا رب کوں تقسیم فرمائے نے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے ہکی محفل وچ ٻہہ تے ارشاد فرمائے نے، ابو بکر فی الجنۃ، عمر فی الجنۃ، عثمان فی الجنۃ، علی فی الجنۃ، طلحۃ فی الجنۃ، سعد فی الجنۃ۔ حضور نے 10 صحابہ دے ناں ہکی محفل وچ گھن تے ٹکٹاں عطا کیتن۔ فرمائے نے، ابو بکر توں جنتی ہیں، عمر توں جنتی ہیں، عثمان توں جنتی ہیں، علی توں جنتی ہیں، طلحہ توں جنتی ہیں، سعید توں جنتی ہیں۔ 10 صحابہ کوں نے ٹکٹاں چا ݙتے نے۔ کہیں نہیں آکھیا سوہݨا، جنت تے ہوں کوں ملسی جیندا خاتمہ ایمان تے ہائے، ہائے، کیا بات ہے۔ تے ویسی، عمل اوندے نیکیں والے ودھ ونڄن، اللہ مرضی دے مطابق جنت ݙیسی۔ توں کون ہیں؟ توں تے عبداللہ دا لخت جگر ہیں، آمنہ دا لال ہیں، توں تے مکہ جلوہ گر تھئیں، مدینہ ہجرت کر تے آئیں، نبوت دا اعلان کیتے۔ اساں تہاکوں رب دا رسول تے اپݨا نبی پیغمبر منیے، تساں اے کیا ٻیٹھے کریندے وے؟ جنت اوندی ہے، تیݙی ہے؟ نہ، صحابہ حضور دی بارگاہ وچ، صدقت یا رسول اللہ، صدقت یا رسول اللہ۔ گھلیج نہ پووں تیݙے اتے، قربان نہ تھی ونڄوں تیݙے اتے۔ کیا شاناں تیکوں اللہ ݙتن، اتنی جنت تقسیم ٻیٹھا کریندیں۔ اللہ تعالیٰ دے محبوب نے اپݨے فرمان دی لاج رکھی ہے۔ فرمائے نے، انما انا قاسم واللہ یعطی، ݙیندا میکوں اللہ ہے، ونڈیندا میں مصطفیٰ۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، عظمت مصطفیٰ۔ سبحان اللہ علیہ وسلم۔ اے حضور علیہ السلام دی عظمت تے شان ہے۔ حضور دا اے فرمان، احادیث دے مقدس کتب وچ اڄ وی موجود ہے، چمکدا پئے، لیکن نظرسی ہوں کوں چس اوہو چیسی جیندے سینے وچ حضور دی محبت ہے۔ کیا بات۔ اے لذتاں ہوں کوں اوسن، اے لطف ہوں کوں اوسن۔ نبی سوہݨے صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ایویں ارشاد چا فرمایا، سارے حضور دے اتے قربان تے صدقے کھڑے تھیندن۔ نبی سوہݨے صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وأصحابہ وبارک وسلم جلوہ گر ہن۔ حضور دی بارگاہ وچ ہک غلام نے عرض کیتا، سوہݨا، بہشت وچ سارے کولوں پہلے کون ویسی؟ نبی سوہݨے صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، مردیں وچوں سب توں پہلے میݙا بلال ویسی۔ پتہ ہس تے آکھے سی۔ کیا بات۔ غلام جو پچھے، سوال کیتے سی کہ حضور پہلے بہشت وچ کون ویسی؟ حضور اے نہیں فرمایا، میکوں کیا پتہ کون ویسی، ویسی تے او جیندا خاتمہ نیک تھیسی۔ میکوں کیا پتہ کہیں دا خاتمہ نیک تھیندے، کہیں دا خاتمہ نہیں تھیندا۔ نہ، نہ، مصطفیٰ کریم کولوں سوال کیتے، حضور نے ارشاد فرمائے، ساری کائنات توں پہلے، سب توں پہلے جیڑھا بہشت وچ ویسی، او میݙا بلال ویسی۔ سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے جو اے ارشاد فرمایا، ساݙا ایمان برحق فرمائے نے، یقین کامل رکھ، اللہ یار کوں ساری کائنات دا علم عطا فرمائے۔ حضور ہک ہک کوں ڄاݨدن، ایماندار کون ہے، بے ایمان کون ہے، منافق کون ہے۔ تیݙے دلیں دے ارادیں کوں وی مصطفیٰ اپݨے رب دے ݙتے علم نال اڄ وی ڄاݨدے۔ بے شک، سبحان اللہ۔ ہک ہک دا پتہ ہے۔ نبی سئیں فرمائے، بلال۔ غلام عرض کیتے، حضور، اے تے بلال ویسی مردیں وچوں، عورتیں وچوں پہلے کون ویسی؟ حضور علیہ السلام دے لکھاں سلام ہوون، فرمائے نے، عورتیں وچوں سب توں پہلے میݙے سعد دی گھر والی ویسی۔ سبحان اللہ۔ اہل بیت کتھاں ڳئے؟ ہائے۔ حسنین کتھاں ڳئے؟ فاطمہ بی بی کتھاں ڳئی؟ علی مرتضیٰ کتھاں ڳئے؟ ابوبکر عمر سئیں کݙے ڳئے؟ رضی اللہ تعالیٰ عنہم۔ عورتیں وچوں سب توں پہلے سعد دی گھر والی ویسی، خاتون جنت بی بی سئیݨ ہے۔ 70,000 حوریں دے جلوے وچ ایہا گزرسی۔ خاتون جنت ہی ہے، ملکہ کونین ہی ہے۔ نبی سوہݨے صلی اللہ علیہ وسلم نے فرمائے، إن فاطمة سيدة نساء أهل الجنة، میݙی دھی فاطمہ جنتی عورتیں دی سردار ہے۔ اے میݙے سوہݨے صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا ارشاد گرامی تھا۔ حضور نے فرمایا، عورتیں وچوں پہلے سعد دی گھر والی ویسی، مردیں وچوں پہلے میݙا بلال ویسی۔ سبحان اللہ۔ غلامیں دے دل دے اتے کجھ بوجھ آ ڳیا، محسوس کرݨ پئے ڳئے، حضور تساں کائنات دے والی ہیوے، نبییں رسولیں دے سردار ہیوے، تساݙا حق ہئی پہلے تساں ونڄو ہا، تہاݙے کولوں پہلے بلال ویسی۔ فرمائے نے، جیا جیا، میں محمد کولوں ہی پہلے بلال ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قیامت اڄاں آئی کینی، فیصلے اڄاں تھئے کینی، اڄاں میزان تے کوئی ڳیا کینی، حضور رزلٹ پہلے آؤٹ کیتی ٻیٹھے۔ سبحان اللہ۔ رزلٹ پہلے آؤٹ کیتی ٻیٹھن۔ علم تے ݙیکھ آمنہ دے لال دا۔ اے غلط لوگیں دا ڳالھ نہ سݨیا کر، کوئی آہدے فلانے واقعے دا پتہ کائنا نے، فلانے موقع تے کائنا ہن، حضور کوں ایں شے دا علم کائنا ہا، تیکوں کیا پتہ؟ توں آپ اندازہ کر، اے بکواساں بند کر ݙے، زبان درازی بند کر ݙے۔ مصطفیٰ دا مقام او بلند ہے جتھاں نبی وی سر جھکائی کھڑن، توں کس باغ دی مولی؟ کیا بات۔ نبی سوہݨے صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دے غلامیں دے اتے بوجھ محسوس تھیا۔ عرض نہ سوہݨا، ایندے تے راز کیا ہے؟ فرمائے نے، میں مصطفیٰ سردار دی حیثیت نال ویساں، بلال غلام دی حیثیت نال ویساں۔ سبحان اللہ۔ میں ݙاچی دے سوار ہوساں، براق وی ہوسن حضور کولوں، کیونکہ حضور علیہ الصلوٰۃ والسلام واسطے کئی براقاں التجا وچ کھڑیاں ہوسن چا۔ معراج دے اتے ڳئے جو براق خود عرض کیتا، سوہݨا، اڄ تے میکوں سرفراز چا کریندیں، محشر وچ میکوں سرفراز فرماویں۔ حضور نے فرمایا، مونجھا نہ تھیویں براق، میں لجپال ہاں، اڄ ہی تیرے اتے سرفراز کریندا پیاں تیکوں، قیامت آلے تیکوں سرفرازی عطا کریساں۔ کئی ہوسن سواریاں، حضور ہک ہک کوں موقع ݙیسن۔ سبحان اللہ۔ کجھ پندھ کہیں دے اتے کیتا، کجھ پندھ کہیں دے اتے کیتا، کجھ پندھ کہیں دے اتے کیتا۔ محروم حضور دے شرف کولوں کوئی نہ تھیسی، حضور ہر ہک کوں مشرف فرمیسن۔ سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، میں جݙاں پل صراط عبور کر تے بہشت وچ ویساں تے میݙی سواری ݙاچی دی مہار میݙے بلال دے ہتھ اچ ہوسی۔ سبحان اللہ۔ میݙی ݙاچی سواری دی بلال دے ہتھ اچ مہار ہوسی۔ بلال جو اڳوں ٹردا ویسی، مہاری ہمیشہ اڳوں ٹردے، ہتھ مہار ہوندے ہوسی، او اڳوں ٹرسی ویندا۔ او سردار دی حیثیت نال نا، پہلے او ویسی، قدم ہوندے ویسن، او میں محمد دے غلام دی حیثیت نال ویسی، میں مصطفیٰ کائنات دے سوالی دی حیثیت نال۔ سبحان اللہ۔ اے حضور علیہ الصلوٰۃ والسلام دی شان ݙیکھ، حضور دی بارگاہ وچ بی بی عرض کیتا، اے سعد دی گھر والی کوں کیا ہے؟ فرمائے، سعد دی گھر والی، اے میݙی دھی فاطمہ طیبہ، جیں ویلے سواری تے سوار ہوسی، میݙی دھی دی سواری دی مہار سعد دی گھر والی دے ہتھ وچ ہوسی۔ سعد دی گھر والی پہلے ویسی، میݙی محمد دی دھی بعد وچ۔ سبحان اللہ۔ اے نبی سوہݨے صلی اللہ تعالیٰ علیہ وسلم قیامت دے بعد دے خبراں ݙیندن، تے ٻݙ مریں توں آکھیں دنیا دے فلانی شے دا پتہ کائنائی، فلانی شے دا علم کائنا۔ اے کار بند کر ݙے، زبان درازی چھوڑ ݙے، متاں ہیں زبان درازی اچ ماریا ونڄے، تیکوں پچھسی کوئی۔ اللہ۔ رب تعالیٰ جل مجدہ نے اپݨے محبوب کوں بڑا عزتاں تے بڑا شاناں عطا فرمائے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے صحابین حضرت